Dixwazim erebê te biştexînim. الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي لا يبقى إلا وجهه ولا يدوم إلا ملكه. توحد بالبقاء وتفرد بالعظمة والثناء وخلق الخلق للموت والفناء. كل شيء هالك إلا وجهه له الحكم وإليه ترجعون. من ربك ومن نبيك وما دينك وما إمامك وما قبلتك ومن إخوتك ومن أخواتك. فقل في جوابهما بقول صريح وقلب شريح ولسان فصيح: الله ربي خالق الأشياء، ومحمد النبي خاتم الأنبياء، والإسلام ديني، والقرآن إمامي، والكعبة قبلتي، والمؤمنون إخوتي، والمؤمنات أخواتي. واذكر العهد الذي كنت عليه في دار الدنيا، وهي كلمة الشهادة: أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. منها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى. يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة ويضل الله الظالمين ويفعل ما يشاء ويحكم ما يريد. اللهم ثبته على الجواب وأنطقه بالصواب وخلصنا وخلصه من العذاب بحرمة سيدنا محمد وآله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الفاتحة. معلوم سيداي ملا أمين بلكي ونتفي ناستكن مركي سيد بو أولاد رسول بو جزرية حضرت محمد بو عالم بو مركي أهل تقوى بو أهل علم بو وزاروك خو بأزيتو بزعمتي دا خندن وعالم ولا رخ راكر إكنبون عالم جي. الشاهد مجبو خدي تقول خوزم كريم ببن عالم و چفچی بن و نک رئیس دولتا ترکیه بن. ساج علمی حست کرد، عالما حست کرد، خدا حست کرد، پیغمبر خدا حست کرد، اهل ایمان و جهاد حست کرد، اهل فسق و فحوش جی عاصید کرد. ام تب جبو خدای شاهدن یا ربی بیتریم پیرزانی ام سر قنجیاوی سر باشیاوی طاعت و عبادتی و ام تب شاهدن که انسان کی قنج بو باش بو. یا ربی ام جی راضی بن تیجی جی راضی بی. یا ربی تقبراوی بکی باغچه کیش باغچه جنته و یا ربی تبری خاطره و مها مشرف مها رمضانه خصوصا و شوا لیلة القدر که هر کسی را ناب نصیب و امش خدا دعات کن خوی تعالی مرین کی اواز ما رایز بکن نصیب. یا ربی ام جی راضی بون تیجی جی راضی بون و حقیق حلال که که زحمتی ویدی. تعالی محافظه کش آفات و بلا مصیبت و جبه نخوشی و تب حقیق و حلال کن. امانتی خدا به سر چعب ما راهاتنه سر سر ما راهاتنه خدا تعالی و تبدا محافظه که. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. الحمد لله رب العالمین. والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. أعظم الله أجركم وأحسن عزاءكم وجبر الله مصيبتكم وأفرغ الله الصبر على قلوبكم وغفر لمرحومكم وإلى روح النبي وآله وأصحابه وأمته وإلى أرواح أمواتنا وأموات الحاضرين خصوصا إلى روح المرحوم سيدنا الأمين الفاتحة.